Tojikiston imsol onqadar talosh baroy in medalҳо зиёд буд ки аз ҷониби 3 даста мубориза то лаҳзаҳои охир давом кард ва аз регаи Тадаз Равшан ин медалҳои биринҷиро рабуд ба як маъно кашида гирифт. таваҷҷӯҳ кунед. равшани кӯлоҳ ба қатори он дастаҳое ки барои медалҳо мубориза мебурданд аз аввали мавсим шомил набуд, аммо ҷалби ҳусейни суҳробӣ ва ба дастаҳамҳо шудани гершон акопов ва муса содиқ дар нумаи дуввуми мавсими соли 2015 шонси ба даст овардани медалҳоро барои равшан бештар кард ва дар натиҷа дар вокурии охирин футболбозии равшан дар майдони худ регаи Тадазро ки дар мақоми сеюм буд бо ҳисоби 2-1 мағлуб карда бо 34 имтиёз ба ҷилаи сеюм баромаданд ва медалҳои биринҷиро ба даст оварданд. равшан дар 10 вохӯрӣ ғалаба карда дар 4 бозӣ мағлуб шудааст ва 4 вохӯриро мусови ҷамъбаст кардааст. ба дарвозаи ҳарифон 34 тӯб зада аз дарвозааш 26 тӯб гирифтааст. ҳусейни суҳробӣ бо 18 голи задааш дар мавсум соли мақоми дуюм ба ин нишонзанҳо гардид. равшан дар майдони худ бар балерои отефа бо ҳисоби 5-0 ва бо ҳамин натиҷа дар сафар парвози роҳӣ бо ҳуҷум ҳафтумро мағлуб кардааст. яъне ғалабаҳои калонтарин. گفتی از همه کلون روشن از چمپیون استیفای دوشنبه با نتیجه 6-1 است. روشن از جمله اون دسته‌هایی که در سفر بازی را مساوی انجام داده و اون به 3 عدد میرسد. در موسم سال 2014 روشن در نیمه آخری قرار داشت و نتیجه این سال درک می‌دهد که سال‌های من بعد بازی این دسته باز هم بهتر خواهد شد. در دوران موسم روشن سرمربی خود را عوض کرد و جای محمد جان حبیب‌الله دسته را تا به انجام توهین ممنوع مشغول تمرین داد. равшан با مخلصان خود افتخار می‌کند. آنها در همه میدان‌ها برای دستگیری دسته حاضر می‌شوند. خب равшани کونو بعدی مرحله دوم به نظرم بعد اومدن لیگ نیروی نو باز دسته پرقوت‌تر شده میاد. شما درست کردید. نیمه یکم رو равшан خیلی سوس بازی کرد. و نیمه دوم مربی هم تغییر یافت وقتی سویت مومینوف اومد و بازیگرایی که پیش در равшан بازی میکردن اونها را با از نو جلب کرد، برای که این بازیگرایی که از نو جلب کرد این بازیگرا در همین حیات равшан چمپیون شده بودند، غالب امید متروفه شده بودند. برای که بگیم که مهارت خیلی خوب دارن و در مرحله دوم خیلی بازی خوب نشون داد. دسته равшан من بازیگرا کردم که بچه‌هایی که در دسته равшан از خود فوتبال بودن، بچه‌های با مهارت هم بودن. برای درست دیدن سوزن با دسته بازیگرایی که دسته‌ای که 2 سال پیش چمپیونی لیگ بودن، اون بچه‌ها اون بودن دعوت شدن، اونها بازی خوب شدن، اما شکل می‌دونیم دسته равшан کلوب در میدان خود هم وخوری رو با بودیم بودن. وش مخوری شده کرده باشه در چمپیونات این سال دسته خوب عملی بود. 2 بازی رو مساوی داد. یک از این بازی خود سفر بود در равшан در شهر کلوب با равшан بود. اون بازی می‌خوام بازی رو من شده کرده بودم در اون بازی و دیدم که چه بازی равшан می‌خواستم در اون بازی غلبه کنم. برای من می‌خواستم که دسته равшан تداوی جای چنین شده با مدال بینجوری خود دوستان گرامی طوری گفتیم مدال‌های برنجی رو در مورد اخیر ریگای تداز از دست داد. اکنون بگذاریم با ریگای تداز.